بارك الله فيك. ما شاء الله. الله يعافيك. بارك الله فيك. يشفيك الله. يشفيك الله يا شيخ. صوتك جميل ما شاء الله. الله يشفيك. آمين. يشفيك الله يا شيخ. الله يحفظك ان شاء الله. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. ما شاء الله. أصحاب الجنة هم الفائزون. لا
لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا. माशाअल्लाह या शेख। हम लोग थोड़ी सी इसमें बजाई ज़्यादा करेंगे, इंशाअल्लाह आवाज़ खुल जाएगी। थोड़ा सा शेख का साथ जैसे मिल गया। فرأيته خاشعا متصدعا من خشية الله. لو أنزلنا هذا القرآن على جبل. इसको समझते नहीं क्या क्या बोलना फिर भी बोला था नहीं। لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. محمود عبده يا شيخ ما شاء الله ما شاء الله سبحان الله بارك الله فيكم. هو الله هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله.
سبحان الله. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. ما شاء الله تبارك الله. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. تكبير تكبير تكبير. ما شاء الله يا شيخ، زادك الله علما وعملا وفنا. ما شاء الله بارك الله. اقرأ وربك الأكرم. الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. ما شاء الله ما شاء الله تبارك الله. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان
هو